كان داك الخدمه كلشي راكب والله لسان دو سبور وي هذه هنا غادي السيان ساعه السيان وسعيبه لها ديجا غادي يكون بيرميا ثاني شهور واش نخدم انا السيان ذاك ايضا راح نبينا ذاك يا ماشي تبين بلا ما نخي اوتوماتيكمون انت يا ولادي مش هذا الخدمه ودير شي غلط في مسخره قنحيو ليو انت والله ما نعدى والله هاو نتخدم اي حوايج لنا ونتي تخدم سورتو لا جوناس هكا كنا نروح هذا قال في العالج ترونسبور ولاش سمحات كوفرين ايوا شو اي غردك بالساعه من داك يورون مسعي مالا هذا جو برومي معدا دونك دوزو غاتشام sondage de la guerre de Château d'Eau واحد ون يا باش شحال كنا شفتوها قلنا له باراج فوحل ننوي كني طرحنا راه راح يقول مسكين ما روح هذيك شو شفن جاني تفرنا نام با نام كيف قلنا الله راه نشوفو كتهرم شنو مدينه فرنكيا كنت عطي الغرف الاول بيد النيف ألو فلان هكيا تزرع فلان الكراس على فلان يتهدر عن كاكا لقاتوها لنا في ليستوار باش هادي صورنا رواية نيلا غلب ونيفو داقبو زرع فلان دا شوي والله باش عاود راسونجمون والله الموت جويين كي الدو حك بحك باش كسر لا فلان فلان يتقارن لا فلان يفكر كلش انيوا جنس يدي ساكن لي لوجمون سوسيال انيوا الجنس او مون دونتي نا غادي تاكي لي جان روح تخدم الكوميرس روح فانو مليار ايفيدامون فعلا ولاديها هذه قالت لي خصن الحمد لله يا رب باقلا ونيفو داقبو افلا نصلح يدي شنن سي سون كلو كتافنا داكي قالت لها كاينه الوسائل pour cette équipe. Et ouais, premièrement, c'est l'administration communale. Ils n'ont jamais géré pour qu'on fasse leur procès, ne serait-ce qu'un procès d'intention. Deuxièmement, oui, déjà, quand ils se représentent sous telle étiquette ou telle étiquette. Parce que ensuite, ils ont trahi la confiance des citoyens. Pour le changement. Le voter à Aden, nous allons voter, il faut demander جديد. Mais à faire ou faire des manières, voter, finalement, ouvrir à voter, ou à chaud, il a fait voter, on va aller faire ce qu'il faut, il y a on va aller تمسخر في اللعنة. Nous allons connaître les citoyens, c'est des marionnettes en main de ces gens-là qui se considèrent comme politiciens, ou qu'ils sont un peu plus intelligents que nous. Pour le changement, on va voter في اللعنة. وفي عند باللي ماشي فينا كيفوطي فين وبغى راكنا نفوطي فوطي كونتريس وفي عند مالي وفوطي في الناس شي با ما تفهمني كان كيهضر انا سورة بون ادنو على لو فلان يناد سورة مثلا يدير باللو فلان لي جون قارنا كالوا لو فلان نابارتيان با بالخاتم نابارتيان با اي اكس نابارتيان با اي يكريك لو فلان نابارتيان تو لي زالجيريان سورة وإذا اللاعب هذا عدان نروح هنا ديالهم ويا هذا عدينا عداد أخطر هذا لازقس صافي 40 مازال لازقس مي لو فلان سعير يخدم يوم الغاشي يدي عدان ديكس كي لو ميريت با لو فلان سي عدان لو فلان سي لا ريفوليسيون الجيريان كون لو بايو نو الساكي سو سيت équipe qui لو فلان qui est jeune c'est des enfants de moudjahidine c'est des enfants de shahid qui sont là qui se présentent je vous demande de les aider à passer معدن وسام دي وكنين الخدمة أي مخدم نراوية ce qu'ils ont promis qu'ils nous ont pas fait إذا من ناني وكنا الخدمة mais هو يتبلوكي واش يخدم نقل dans la même situation un centre de santé aucune région تسعير un bureau de poste عجب شحال les habitants يبي عندهم il y a pas un bureau de poste لقد تخمم راشي مخدوم une annexe de la mairie. Il a 80 la mairie de la jeton à la merci
des sbires de quelqu'un avec des jetons, il faut qu'il y ait des jetons noirs alternés. Et moi, je dis, voilà, une petite annexe avec un petit ordinateur, c'est comme ça, 905, je sais pas, mais il y a une carte, c'est ça, moi, je vais aller. Alors, on va là, on va se faire le transport, aller-retour, avec nous, on a tout ça. Alors, pour l'administration de l'administré, je crois que c'est le souci de tout responsable élu qui pense à ses citoyens. Tous les volets nernés auxquels c'est les candidats qui doivent les présenter quand même, ou à laquelle, serait approprié l'histoire d'Axou. C'est un souci permanent, normalement, des élus. Vous connaissez les élus, non? Ils ont détruit l'histoire d'Akbou. Qui représente l'histoire d'Akbou. Ça veut dire qu'Akbou a été habité il y a plus de 2000 ans. المعالم التاريخيه قلنا بون انا تجد الموزيام الكازيرنا انت زين صغير يا شي سرخت الكازيرنا فرقنت بنات ندي خامر بغيت ندير من الجوب نسن باسكو خامني وبنينا راه باطل وإذا مو كان ديزاسيات سي درينا هادي دري مني شتينا هادي دري مني وكي غير سكاي هناك اللي يبنوا يخامنا نزل سي با نورمال اسا يا ضربت له في الفونسي bon il a parlé du foncier pour régulariser les gens mais il n'a pas parlé du foncier يفرقا نوقفوا ماشي كان هذا العاج حنا نوقفوا لي كيستيون باش تبوزي غير الحافظ عامل الحافظ داك لنا خلاتيك خامس مدينه هذا العاج نكون تبوزيها روك لي بروبليم لا الكارتينا جامك تبوزيها بروبليم الزرده كاين قلال فهموا يكون ما تخدم ما قبول تخدم مثل العاج اقبو مثلا زعما قالت لي دو الصفا اما كلا سيكوريتي اما كلا سونتي اما كلا سبور فهموا نكوني ثورة نكوني ثورة هذا شي هذاك دينا نكوني استقلالنا ابارتير 24 استقلال كوكفون اذا بدات ابارتير 24 ثورة هذا شنو ندير كون انا ربي ماذا بارتير الى فلان مازال القران والطيران ودنا والطيران وليت يبدلوا الطيران وليت يسمسخن انت لا رو بارتي هذا شي كيخدم يعطيكم الصحه ربي يديروا ان شاء الله السلام عليكم